اماں۔ وعلیکم السلام ابا۔ ٹھیک ہو، خیریت ہے؟ شکر ہے، توں ٹھیک ہیں؟ الحمدللہ۔ ٻچے ٹھیک ہیں؟ الحمدللہ۔ کس طرح گزارا ہو رہا اماں؟ ہاں؟ کس طرح گزارا ہو رہا؟ گزارا پیسے کا؟ جی۔ 500 بن گیا۔ اچھا، بن گیا؟ ہاں۔ نہیں، گزارا ٹھیک ہو رہا ہے؟ ہاں، اللہ دا شکر ہے۔ کھانا پینا ٹھیک ہوتا ہے؟ ہاں، اللہ دا شکر ہے۔ تیرا کھانا پینا اچھا ہے؟ جی الحمدللہ۔ کتنے بچے نے؟ بچے چار ہیں۔ ماشاءاللہ۔ لکھ ہیں۔ تے کیڑے علاقے دے ہو؟ خانپور کٹورے دے۔ اچھا، کٹورے دے۔ ماشاءاللہ۔ توں کیڑے دا ہیں؟ میں تے دا ہی ہاں، تساں دی زبان بڑی مٹھی ہے۔ ہاں، خانپور کٹورے دے ہیں۔ ہاں، بڑی مٹھی زبان ہے تہاݙی۔ تہاݙی مٹھی زبان۔ ہاں، ماشاءاللہ۔ کیونکہ تساں بزرگ بڑے مٹھے ہوندا پراݨے زمانے دے۔ پراݨے زمانے دے۔ اللہ خوش رکھی، اللہ صحت رکھی۔ آمین۔ اللہ بیٹے بخش ݙے، اللہ اماں ابا ہووے تے اس کی خیر ہووے، بھائیاں کی خیر۔ آمین۔ تے بس دعاواں یاد رکھیو۔ ہاں، اللہ تیری صحت ݙیوے۔ آمین۔ اللہ تیری صحت ݙیوے۔ اللہ تیرے کاروبار وچ برکت پائے۔ آمین۔ تے چھوٹی کون ہے؟ اے پوتی ہے۔ اچھا، پوتی ہے۔ ہاں، پوتی ہے۔ ماشاءاللہ۔ ہاں، جھوٹ کیا بولے میں، جڑی چیز ہے۔ جی، جی۔ دیکھی بݨائے نے اپݨے بچیاں نوں ڳال تے میں تاں بچے بݨایا۔ جی، جی۔ میرے اپݨے تے ہݨ تساں بزرگاں دی بڑی کمی ہے سانوں۔ ہاں، اللہ تہانوں خوش رکھے۔ آمین۔ کیونکہ ہݨ بزرگ بہت گھٹ رہ ڳئے۔ ہاں، گھٹ ہو ڳئے۔ جیڑھی سچی محبتاں کردے سن۔ بزرگ ہوتے ہیں۔ جی۔ جیڑھا منے تاں، جی، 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 جی۔ جیڑھا نہ منے، بے غیرت ہووے، کائنی مندا پیو نوں، ماں نوں، باپ نوں۔ یہی ڳل ہے۔ ہاں۔ مگر جیڑھا بندہ دلوں چاہندا نا بزرگاں کی، ہاں، تو او کھٹ ڳیا۔ ہاں، او کھٹ ڳیا۔ جیڑھا اپݨے بزرگاں دی نہیں کر سکدا نا، اڳے اپݨی وی ایویں ہوئی پئی اس سے۔ یہی ڳل ہے۔ یا غلط ہے؟ جی، بہت صحیح کہیا تساں۔ تیرے ابا ہے، جی۔ امی ہے، جی۔ اس کی داری کریسیں نا، جی، جی۔ تیرے بچے وی کریسن۔ یہی ڳل ہے۔ ہک شخص تھا، اتے اوہدی بیوی ہئی، او توں زور۔ جی۔ او بیمار ہو ڳیا، کھنگ ہووے۔ جی، جی۔ آکھے، اس نوں کݙاہیں سٹ آوسیں تے میں ٻہساں، نہیں تے کائنا۔ جی، جی۔ اس چایا رندا آکھیا، منو جا کے جے دریا ہے سٹ آیا۔ جی، جی۔ سٹ آیا، جیڑھلے اس the time آیا، پتر وی موڈھے تے چا چایا۔ جی، جی، جی۔ آکھے، ابا میں ابے نوں سٹیا ہم، میں سٹیں جھکے پاݨی۔ جی، جی۔ اس نوں تے یا ہتھ لڳی، اس آکھیا، ٻہیں ٻہہ نہ ٻہیں تے چلی ڳیا۔ جی، جی، جی۔ چلی ڳیا۔ یہی ڳل۔ ہݨی نا، جی۔ ہک رند لہندے، جی۔ جیڑھا اپݨے ماں پیو نال کریسی، او دنیا وی کھٹسی تے آخرت وی کھٹسی۔ آخرت وی کھٹسی، نہ جیڑھا نہ کرسی، ہاں۔ او دنیا چ برباد ہے، آخرت وچ برباد ہے۔ برباد ہے، برباد ہے۔ ابے تے اماں دی جیڑھی نوکری ݙیسیں نا، آکھیں اللہ ہی ٹھر ڳیا تے بندے وی ٹھر ڳئے۔ یہی ڳل ہے۔ ہک شخص تھا، اوہدی ہک امی ہے تے ہک پتر ہا۔ جی، جی، جی۔ اوہدی بیٹی کائنی ہئی۔ اوہدی بیوی نہیں کریندی۔ او ایں کریندا، ساݙے گھر دے نال ہا۔ جی، جی۔ اکھیں تے پٹی ٻدھے ہا۔ جی، جی۔ پٹی ٻدھ کے باتھ روم نے لے جاوے ہا، انہوں ٻہایا، ٻہا کراہیں تے پاݨی دا کروا بھر ݙیوے ہا۔ تے ولا انہوں تڑ کرا کراہیں اکھیں موٹ کے اس نوں کپڑے پوایا۔ جی، جی، جی۔ جیڑھے ویلے اوہدا ٹائم مرݨ دا آیا نا، پتہ ہی نہ لڳی، ٻلیندا دا ساہ پیا ڳیا۔ تے ماں دیاں کھٹیاں ہن نا۔ صحیح ڳل ہے، صحیح ڳل۔ کھٹی ماں دی بڑی اچی ہے۔ اے ہݨ مینوں ماشاءاللہ ماؤ دی دعاواں نا، ابے ہوراں دی دعاواں۔ نہیں تے میں اس قابل نہیں سیاں۔ اے آپی امی ہے۔ اماں اللہ کول ہے۔ ابا۔ اللہ کول ہے۔ ہاں۔ میں الحمدللہ بڑی خدمت کیتی ہے۔ کیتی وی تے کھٹ ڳیوں۔ یہی ڳل ہے۔ کیتی وی تے کھٹ ڳیوں۔ الحمدللہ۔ ہاں۔ تے میری خدمت نے قبول کریو۔ اللہ خوش۔ دعاواں یاد رکھیو۔ آباد رہے، آباد رہے۔ آمین، آمین۔ دعاواں یاد رکھیو۔ یاد رکھساں۔ آمین۔ میرے نال اتلیاں پاون کیتے نی، اتلیاں میں چو ڳالھیں سݨیاں نی۔ مہربانی، جزاک اللہ۔ دیکھ، میری اماں دے ݙو بیٹے ہن۔ جی۔ او میری سوتر ہئی سکی۔ جی، جی۔ ٻی ساݙی مسات ہئی۔ جی، جی۔ شادی کیتوس، ہک دے وچ دھی پتر ڄمیا، جی۔ ٻی چوں ہک بیٹا ڄمیا۔ جی۔ میری سوتر میرے بھائی نوں زہر چا ݙتی۔ جی۔ زہر ݙتوس ماں دھیاں رل تے۔ اس کا ہک بیٹا ہی پاگل ہو ڳیا، ٻیا ہی پاگل ہو ڳیا۔ جی، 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 جی۔ ٻئے سال دے وچ، جیڑھے سال وچ میرا بھرا مویا، اسے سال وچ ٻیا مر ڳئے۔ ولا اسے سال وچ ٻیا بیٹا مر ڳئے۔ بس غلط کم کیتا نا۔ ہاں، غلط کم دی غلط بات۔ جی، غلط بات۔ تے اللہ پاک میرے حال تے رحم کرے، تہاݙے حال تے رحم کرے۔ رحم کرے، اللہ رحم کرے۔ جی، جی۔ آمین، آمین، آمین۔ اتنا مٹھا ٻولے، اتنے اپݨے بچے نہ ٻولے۔ آمین۔ میرا دل۔ ہاں۔ اللہ خوش رکھے۔ آمین، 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 جزاک اللہ۔ دعا میں یاد رکھیں۔ نہیں چلا۔ جی، مہربانی، جزاک اللہ، مہربانی۔ دعا میں یاد رکھیں، بزرگوں کی دعائیں لیں۔ بس یہ ہمارا سرمایہ ہے۔ جزاک اللہ، السلام علیکم۔ اللہ آپ کو اور میرا حامی ناصر ہو۔